ਮੁਮਨੀਨ ਜਿਹੜੇ ਸਾਹਮਣੇ ਬਹਿਰ ਖੜੇ ਅੰਦਰ ਬਹੁਤ ਸਾਰੀ ਜਗ੍ਹਾ ਹੈ ਅੰਦਰ ਲੱਗਿਆ ਹੋਏ ਸਾਰੇ ਕੋਲ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਮੋਜ਼ੇ ਜ਼ਾਕਰੀਨ ਕਾਫੀ ਤਾਦਾਦ ਵਿੱਚ ਆਏ ਹੋਏ ਬੈਠੇ ਰਾਤ ਗਏ ਤੱਕ ਸਿਲਸਿਲਾ ਜਾਰੀ ਰਿਹਾ ਸੀ ਹੁਣ ਮੈਂ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਿਆ ਸਾਂ ਜ਼ਾਕਿਰ ਬੈਠ ਤਾਂ ਸਾਡੇ ਕੋਲ ਇੱਥੇ ਮੋਹਤਰਮ ਸਾਡੇ ਮੋਜ਼ੇ ਜ਼ਾਕਿਰ ਬਸ਼ੀਰ ਹੁਸੈਨ ਸਾਲਿਕ ਸਟੇਜ ਦੇ ਉੱਤੇ ਮੌਜੂਦ ਨੇ ਇਮਰਾਨ ਅਬਾਸ ਕੁਮੀ ਸਾਹਿਬ ਵੀ ਆਏ ਹੋਏ ਨੇ ਤਾਂ ਸਾਰੇ ਮੋਜ਼ੇ ਜ਼ਾਕਰੀਨ ਸਾਰੇ ਕੋਲ ਬੈਠੇ ਹੁਣ ਮੈਂ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰੇ ਸਾਂ ਜ਼ਾਕਿਰ ਅਲੇ ਬੈਤ ਸੈਦ ਅਕੀਲ ਬਾਦਸ਼ਾਹ ਕੋਲ ਕਿ ਉਹ 10 ਮਿੰਟ ਦੇ ਵਿੱਚ ਆਪਣਾ ਜ਼ਿਕਰ ਫਜ਼ਾਇਲ ਉਹ ਸਾਹਿਬ ਬਿਆਨ ਫਰਮਾਵੇਂ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਅਦ ਜ਼ਾਕਿਰ ਅਲੇ ਬੈਤ ਜਮਸ਼ੇਦ ਹੈਦਰ ਕੁਰੇਸ਼ੀ ਵੀ 10 ਮਿੰਟ ਪੜ੍ਹ ਸੈਂ ਮਜਾਲੇ ਸੇ ਆਜ਼ਾਦ ਦੇ ਮੁਖਤਲਿਫ ਐਲਾਨ ਹੀ ਲਾਟੋਲੀ ਮਸਜਿਦ ਜੀ ਮਜਲੇ ਸੇ ਆਜ਼ਾਦ ਸੀ 13 ਮਾਰਚ ਨੂੰ ਥੱਲਾ ਲਾਲ ਹੁਸੈਨ ਸ਼ਾਗਿਰਦ ਜੀ ਦੇ ਉੱਤੇ ਮਜਲੇ ਸੇ ਆਜ਼ਾਦ ਸੀ ਜ਼ਾਕਿਰ ਮੁਖਤਿਆਰ ਬਾਕਿਰ ਸਾਹਿਬ ਪਟ ਸਿੰਘ ਅਤੇ 12 ਮਾਰਚ ਨੂੰ ਥੱਲਾ ਹੈਦਰ ਸ਼ਾਹ ਸ਼ਰਾਜ਼ੀ ਅਤੇ ਮਜਲੇ ਸੇ ਆਜ਼ਾਦ ਸੀ ਜ਼ਾਕਿਰ ਅਲੇ ਬੈਤ ਗੁਲਾਮ ਅਸਗਰ ਬਲੋਚ ਆਫ ਕਰੋੜਾ ਅਲੇ ਪਟ ਸਿੰਘ ਹੁਣ ਪਹਿਲੇ ਸਾਹਮਣੇ ਜ਼ਾਕਿਰ ਸੈਦ ਅਕੀਲ ਅਬਾਸ ਸ਼ਾਹ ਪਰ ਮੁਹੰਮਦ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਬੁਲੰਦ ਤਰ ਸਲਵਾਤ محمد وال محمد وجل فرجا قائم آل محمد آواز بلند صلوات ماشاءاللہ کافی تعداد میں بیٹھے اونچی آواز نال صلوات پڑھو ਅਸਰ ਸਾਹਿਬ ਜ਼ਮਾਨ ਅਲਦੀ ਲਹਮੈਦੂ ਸਲਤਨਤ ਦਾ ਅਦੀਮ ਨਜ਼ੀਰ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਅਸਕਰੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਵਿਹੜੇ ਦੀ ਰੌਣਕ ਮਖਦੂਮਾ ਕੌਨੇ ਦਸੋਨਾ ਲਾਲ ਬਾਗੇ ਇਮਾਮਤ ਦਾ 12ਵਾਂ ਪੌਦਾ ਆਸਮਾਨ ਵਿਲਾਇਤ ਦਾ 12ਵਾਂ ਸਿਤਾਰਾ ਸਲਵਾਤ ਬਾਬਾ ਦੇ ਬੁਲੰਦ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਕਾਫੀ ਟਾਈਮ ਦਾ ਮੈਂਬਰ ਪਾਕ ਤੇ ਬੈਠਾ ਤੇ ਮੇਰਾ ਵਤਨ ਹੈ ਮੇਰਾ ਘਰ ਹੈ ਮੈਂ ਹਾਜ਼ਰੀ ਦੇ ਮੈਨੂੰ ਜ਼ਰੂਰੀ ਸਮਝਣਾ ਕਿਉਂਕਿ ਮੇਰੀ ਤਬੀਅਤ ਵੀ ਨਾ ਸਾਥ ਦੇ ਤਾਂ ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਕੋਈ ਮਾਲੂਮ ਨਹੀਂ ਲੱਗ ਰਹੀ ਲੇਕਿਨ ਇਹ ਹਾਜ਼ਰੀ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਜਿਤਨੇ ਅਜ਼ਾਦਾਰ ਹਾਜ਼ਰ ਬੈਠੇ ਹੋ ਸਰ ਚਵਾਏ ਤੇ ਲਿਖਿਆ ਮੇਰੇ ਪਾਸੇ 4 ਸਤਰਾਂ ਸੁਣਾਵਾਂ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮਸਾਇਬ ਅਲੀ ਵਾਲਾ ਹਰ ਇੱਕ ਦਰ ਕਾ ਸਵਾਲੀ ਹੋ ਨਹੀਂ ਸਕਦਾ ਮੈਂ ਹੁਣ ਇਹ ਤਾਂ ਨਹੀਂ ਆਦਾ ਜੇ ਤੁਸੀਂ ਥੋੜ੍ਹੇ ਬੈਠੇ ਹੋ ਲੇਕਿਨ ਹੋ ਤਾਂ ਚੁਣੇ ਹੋਏ ਹਾਂ ਹਰ ਇੱਕ ਤਰਕਾ ਸਵਾਲੀ ਹੋ ਨਹੀਂ ਸਕਦਾ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛ ਸਕਦੇ ਹੋ ਮੇਰੇ ਤੇ ਸਵਾਲ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਸਹੀ ਆਜ਼ਾਦਾ ਦੱਸ ਤਾਂ ਸਹੀ ਦੁਆ ਦੱਖਣੇ ਅਲੀ ਅਲਾ ਹਰ ਇੱਕ ਦਰ ਦਾ ਸਵਾਲੀ ਨਹੀਂ ਥੀ ਸਕਦਾ ਕੋਈ ਦਲੀਲ ਦੇ ਆਓ ਮੈਂ ਤੋ ਕੁਲਸਾ ਇੱਕ ਸਹਿਲ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੇ ਪਾਸ ਦੇਖਿਆ ਤੇ ਮੌਲਾ ਇਹ ਦੱਸੋ ਹਾਤਿਮ ਦੀ ਸਖਾਵਤ ਔਰ ਤੁਹਾਡੀ ਸਖਾਵਤ ਵਿੱਚ ਫਰਕ ਕੀ ਹੈ
مولا یہ دسو حاتم تے دی سخاوت اور تواڈی سخاوت وچ فرق کیا ہے؟ مولا فرمانے حاتم تے دی سخاوت بیان کر. اے بندہ دیکھ کے تے مولا حاتم تے ایڈا وڈا سخی ہے, ایڈا وڈا سخی ہے, ایڈا وڈا سخی ہے. حاتم تے دا ایک گھر ہوندا ہے 40 دروازہ, ایک سائل ایک دروازے چوں آوے وڈو جے دروازے چوں وتری جے دروازے چوں بار بار 40 دروازے چوں ایکو سائل آوے تے حاتم تے خیرات دیندے. مولا فرمانے نو حاتم تے یہی میرے پاس دیکھ میں علی ابن ابی طالب ہاں. سوالی ہو نہیں سکتا کیوں بھرے علی جس کا دامن وہ خالی, بھرے علی جس کا دامن وہ خالی ہو نہیں سکتا. میں ادبیاں حاجی ہو, نمازی ہو, ملا ہو, مفتی ہو, علی کا جو بھی منکر ہو حلالی ہو نہیں سکتا. نسل مک گئی ہے علی بھائی, دوجی دفعہ میری سہڑا بیٹھی ہے شام دے اس باغ دے وچ, جڑے باغ دے وچ پہلی دفعہ برات لے لے علی دی دھی رونی ہے تے رو رو کے انت جی کے کیا کرنا ہے اس انت دے بعد دنیا تے جی کے اسی کیا کرنا ہے انہاں قدماں تے واپس ولی ہے علی دی دھی جتنے ماتمی دار بیٹھے بی سارا دیتے اٹھارا بناواں دی بے وارد بہن اٹھیے ماتمی ہو مری سین ٹر دیا دراگ دے گول آئیے دراگ دیا لڈٹی ہے ود کھڑ نہیں سکی دراگ گوان دے نا جلے دے ماتمی ہو دراگ گوان دے نا لاکے کربلا دے بس مو جگی دے رو رو کے پیا دیا حسین ویرا دے کو پکھی مرد وے نین بھیڑ جیندی ودی ہے صدقے بابا الحمدللہ علی دیاں دیاں تھوڑے درازی ونجے نا جتنے ماتمیاں زدار بیٹھے ہو برا حسین دے نام دے مہن بلند ہوئے نا انو شام دائی کمینہ ہے جائیں علی دی دھی کو اٹھارہ بھرامہ دی مکانڈ دیئے ماتمیاں ہوئی ہو جائی مکانڈ دیئے دے میری سین دے ڈوئے حیدرافت نالو چھٹ گئے نا میری سین مٹی دے جھن پئیے بی بی فیضا ہوتے آ جھنیے ماتمیاں جدا نبس دے اتر کے رو رو کے فرمائے سجاد میں اجڑ گئی صدقے بابا الحمدللہ علی دیاں دھیاں راضیوں نے فرمایا سجاد میں اجڑ گئیاں ماتمیو بی بی دی آواز پیاں دی سجاد تڑی پھوپھی مر گئی ہے میں اجڑ گئیاں او مکانیو میری سین کو غسل ملے غسل تو بعد کیوں دے کفن بی بی دی آواز پیاں دی سجاد کفن پوا کفن دنا میں سجاد رت ود گئی ہے رو رو کے فرمانے اما کیویں کفن پوا اما میں کو پہلا کفن نہیں بھلا اما یا شام میری چار سالاں دی بھیڑ دنیا تو ڈر گئی ہے اما میں مسلمان تو بھیڑ دا کفن منگداریاں بھیڑ دا کفن نہ ردا بھیڑ کو میلے چولے دے نال دفن جگی تائم میں کئی معصوم ناراض نتھی میں وڈا غریب صدقے بابا الحمدللہ
شلالی دیاں دھیاں راضیاں نے جتنے مکانی عزدار بیٹھے ہو بی بی دی آواز پیاں دی سجاد پے کے جیڑے غریب ہوے نے کفن پے کے رہن سجاد کفن پوا ماتمی او سر تو ماما لایا رو او تو کربلا تے شام دی دھوڑ ساگی دی رو رو کے فرمن نا ہاں میری ماں کو کفن پوا آکھے سجاد پیا دا وی نرا ندھی میں میں غریب الحمدللہ علی دی اندھیاں راضی ہوں گے آکھے سجاد پیا دا وی نرا ندھی میں میں بہت بڑا غریب ماتمیوں غسل ملا کفن ملا ہن جنازہ جاون واسطے چار مردوں دی ضرورت ہوندی ہے جڑے ماتمی زدار بیٹھو بی بی دی آواز پیاں دی سجا سجنا دے نا سر مار او مکانی او سجا دی امام رنین کربلا دے پاس منہ پھر گئے رو رو کے فرمایا بیمار تے آنکھی بن گئی ہے میدا ایک بار ویرن آوے ہا تیرے پالن والی مر گئی ہے اُدا یار کے میاد جواب صدقے بابا جڑے ماتمی عزدار بیٹھے ہو سجاد امام رو دے کھڑے نا پھوپھی تے میت پازرے کے فرمین پھوپھی ہم آئی کے درد ہے میت تڑپ گئی ہے سجاد کے رہ درد ہے رو رو کے فرمائے رہیے رول دے ویج بازار دے میں تیری منت کر دا تے کو دور براوا پترا دو پیا جنگل ویج دفن دا آج پے کے وس دے ہومنیا ایویں میلا کفن نہ پاویں